سلام فتوات تقاتلتي أبناء لهم عن فيديوهاتنا نريد نخون إرترا تسمع زلو حدش زحقس بالسرات ويكا زحقس هنا لو ما عندي أبقصات محبرة ميديا تسمعكم موخم زلهم القرارون لا تعطي ولا دي تعملك حلوت لك أنا حلوت نفسنا عبسمرا حدش زينا يسمع له دحر 18 عمت بيت ما أسرتي أبزناي ود مني إذا تقعد لايزي تمالك سواء خلو انبابا أي تقمتون بريزيدنت إسياس أفورقي لومي 4 تحساس بساعات كان مقاتري ورقة صراحة سرت أمباسادرات تقبلوا تجارو نعنا كم تجروا يجيروا نعنا زخبرنا كم تجروا يجيروا زدنجتلنا كم تجروا يجيروا تباتاتنا بأنا زحزني أو عالمين. لام تازي ناي ويني كي مسلكاتكم ناي بركت ولا سب سلام تاي. حزون أب مدباتي أب تحسداتي زلكم رئيتو حسابا نحرها اللي أوكم ينتحفوا اللي حزون نزقاتي حدش نحرها لكم سبسكرايب مقار كي تزنقوا عليها لكم تابزو نايلو مع انت فيديو تاتنا نتيسا نايت عنحيد بيس سلام أنا يوردل سلام أوني حنن بعلمه سلام يوردل عسب ودنات أجروا عندما تملس جن كما 2% بلاي ارقص أنيوشنا بيسوس كريستوس بس ما عمود بس كلس ودادوس مريض من كتكت بيسوس إن أنت مياسبرانو بس ما عمود بس كلس يرجع ጌታሆይ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ወዳጆች አይታችሁታል እናንተ ደነገጥኩኝ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አለው ጌታሆይ ፈጣሪ ሆይ እናንተ ያስፈራል በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ቆሟል ነገር ጌታሆይ ተጋሩ ናዓና ከም ትግረዋይ ገይሩ ናዓና ዝኽበረና ከም ትግረዋይ ገይሩ ዝደንገጸልና ከም ትግረዋይ ገይሩ ተባታቲና በአና ዝሓዘነ ኣብ ዓለም የለ ስደት ማለት ከም ስደት ዘይኮነት ኣብ ዓለም ትግራይ ናዓና ኣብ ትግራይ ከይዱ ሰብ ከም ዓዱ ደስ ብሎ ይነብር ይሕብ በቃ ሰው ኢሉ ዘይሽገር ኣብ ገዝኡ ሰው ኢሉ ከም ዝኻብ ጎደበ ዝኸደ ኮይኑ ይስማዓክ ምክንያቱ ቋንቋኻ ዝዛረብ ደኻ ትመስል مبخاز مسل كل نجار نحوخاز مسل الله أتوم سؤال كاس بقى كم زخبير ترى هم المسيب لخاني أنا نجار كمال قبل على عد مسيب ماله نسكي تتصاوي حب أنا خسر كلهم عليه ولا ساعة سجير قالي أم صباح يزم مسؤول جلت أيت حيزم مسؤول مجبوب لي أم دم بيصوم نقولوا جهم زم دكي نحن راجع كانت عندنا نتجارو خميع عنت سيالنات فلتها بتاع برنا على زخبرنا بريزيدنت إسياس أفورقي لومي 4 تحساس بساعات كان مقاتري ورقة صراحة سرت أمباسادرات تقبلوا غازتنيا نصر الدين عبد الرحمن بملكع تصاب نزدالو تحستو ميكائيل حدقو كقربي أبتي أبي مقبل أجاش دندن استخايد سنسرعات ورقة سرحم زركبوا أمباسادر نكسن السعود عرب مشعل بن حمدان الروغي أمباسادر ريبابليكي على مستر ألفونسو دي ريسو أمباسادر فدريشن روسيا مستر أوليغ بيترينكو أمباسادر ريبابليك سودان أسامة أحمد عبد الباري أمباسادر لوخ حبرة أوروبا ميسس جوانا دارمانين أمباسادر أستراليا دكتور أليكس كارستين أمباسادر ريبابليك بولند مستر ميشال موركوچينسكي أمباسادر ريبابليك زامبيا مستر ألفريد موسيمونا أمباسادر إسلاماويت ريبابليك موريتانيا مستر حسين سيدي عبدالله أمباسادر كوت ديفوار مستر ديلغولو ألبرت أمباسادر ريبابليك رواندا مستر إرنست رواموكيو كمون أمباسادر ريبابليك سريلانكا مستر أبو هاميغ سيسي رام اتوم أمباسادرات سلامتان سنة من نيوتن مرحتهم دحر مغرب زمدنا هاجراتهم مس إيرترا نمدن فاق سرح مخانهم الرقاقيتهم أمباسادر سعود عرب مشعل بن حمدان الروغي أمباسادر ريبابليك إيطاليا مستر ألفونسو دي ريسو أمباسادر ريبابليك سودان أسامة أحمد عبد البارن أمباسادر حبرة أوروبا ميسس جوانا دارماني نيرينا بزهابو حبرتا حونتاون دولدولن زمدنا مس إيرترا نممعبالن شركنتهم التحقاز نمعزازن نزولو دليتن دلونتن هاجراتهم قليتهم أمباسادر ألفونسو دي ريسو بتوسخي زمدنا إيرتران إيطاليان تاريخاون صنعن كم زغون بمتقاس مس بريزيدنت إيسياس زيارة نمدن فعو كم تزراربو أفريتهم أمباسادر أسامة أحمد عبد الباري بوغونو
ሰላምታን ምስጋናን ኣብ ወንበር ልኡላው ባይቶ ሱዳን ጀነራል ዓብዱልፋታሕ አልቡርሃን ድሕሪ ምብጻሕ ኣብ ዝተፈላለየ መርያት ዝጸንሐ ታሪኻዊ ዝምድናታት ብዝበለጸ ንምዕዛዝን ንምስፋሕን ከም ዝሰርሕ ኣነጺሮም ኣምባሳደር ሕብረት ኤውሮጳ ሚስስ ጆዋና ዳርማኒን ድማ ምስ ፕሬዝደንት ኢሳያስ ኣብ ዞባዊ ሰላምን ምርግጋእን ዘተኮረ ዘተ ከም ዘካየደት ብምግላጽ ኤርትራ ኣብዚ ከባቢ ብዘለዋ ተራን ተመክሮን ንሕብረት ኤውሮጳ ኣዝያ ኣገዳሲት ብምዃና ንሰላምን ምርግጋእን ዞባታት ቀርኒ ኣፍሪቃን ቀይሕ ባሕርን ብዝምልከት ምስ ኤርትራ ክሰርሑ ከም ዝደልዩ ኣረጋጊጻ ኣብቲ ሚኒስትር ጉዳያት ወጻኢ አቶ ዑስማን ሳልሕ ዝተረኽቦ ስነ ስርዓት ወረቐት ስርሖም ዘቕረቡ ኣምባሳደራት እቶም 5 ቆምቲ ክኾኑ ከለዉ እቶም 7 ድማ ተንቀሳቀሱ እዮም። ብዙ ቃለ መጠይቆችን አድርገሃል። ለማድረግ ከመሄድ በፊት ከቢሮ ልብህ በጣም የመታው ወይም ደግሞ እንዴት ብዬ ነው አሁን ጥያቄ ማቅረበው ብለህ የደረገጥክበት አጋጣሚ አለ? አዎ ያው ከመሪዎች ለምሳሌ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂን ኤርትራ ድረስ ሄደን ቃለ መጠይቅ ያደረግንበት ሁኔታ በጣም በህይወቴ ማረሳው። ምክንያቱም ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ የተለያየ ስብዕና ያላቸው በተለይ በኢትዮጵያውያን ዘንድ የሚታዩበት የተቀረጹበት ነገር አለ። ያን ነገር ምናልባት ወደፊት ይለወጣል ብዬ እጠብቃለሁ። ምክንያቱም የምሰማናቸው ብዙ ነገሮች አሉ። እሳቸውን ከኢትዮጵያ አንፃር ኢትዮጵያ ጠላት ተደርገው እንደ ጭራቅ እንድናያቸው ተደረገበት አጋጣሚ ነበርና ኢትዮጵያ ህዝብ ስለሳቸው የሚያስበውን እያወቁ እሳቸው ፊት ሲቀርብ ምን አይነት ጥያቄ ነው ይዤ የሚሄደው የሚለው ነገር በጣም ያስጨንቀን ነበርና ከባልደረባይ ፋሲል ጋር ነበር ነውና ነገር ግን በኤርትራ ቆይታችን እሳቸውንም ቃለ መጠይቅ አድርገን የተለያዩ መዛግብቶችን አገላብጠን የኤርትራ ወመዘክር የሚባል ቦታ አለ ልክ እዚህ እንዳለው እዛም ሄደን ፊልሞችን አይተን የተረዳነው ነገር ግን የኢትዮጵያ ህዝብ ዳግም ስለ ኤርትራና ስለ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ታሪኮችን እንዲፈተሽ የተሰማውን ከእንደገና እንዲያጤነው የሚያደርግ ነገር ነው በውስጥ የተቀረጸውና እሳቸውን ለመጠየቅ የበንበት ጊዜ በጣም ፈታኝ ነበረ። አኗኗራቸው ቀለል ያለ ነው ይባላል ማለት ቡና ሹቅ ምናምን ነገር ቃለ መጠይቁ ላይ አይቻለውና በርግጥም ያ ከናንተ ጋር ለነበረው ቃለ መጠይቅን የተዘጋጀ ነው ወይስ ህይወታቸው እንደዛ ነው? 4 ጊዜ ነው ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂን ያገኘናቸው። 4ቱንም ጊዜ ቤተ መንግስት አይደለም ከአስመራ ወደ 20 ኪሎ ሜትር 25 ኪሎ ሜትር አካባቢ አንድ ግድብ የመስኖ ግድብ ያሰራሉ። ጉሏቸው ማዳራቸው እዛ ነው። ትንሽ ቢሮ ነገር ሰርተው እዛ ነው ያገኘናቸው። እንደ ነገሩ ለብሰው ሸበጥ አድርገው ነው ያየናቸውና ለማናችንም ያስደንቀናል፣ ያስገርመናል። አንድ የሀገር ፕሬዝዳንት በዛ አይነት አለባበስ በዛ አይነት ቦታ ማግኘት በጣም አስቸጋሪ ነው። አግዳሚ ወንበር ላይ ተቀምጠው እንዳልከው ቀደም ሲል ቡና ተፈልቶ እኛ በመናቀው ሲኒ አሹቅ በሳን ቀርቦ ብሉ ጠጡ እያሉ በአማርኛ ነው በነገራችን ላይ አንዳንድ ነገሮችን ስናወራ የሚነጋገሩትና በጣም የሚደንቅ ነው የሳቸው ያናኗር ሁኔታ። የሚገርም እሳቸው ልጆች አሏቸው። ከልጆቻቸው አንደኛዋ በአስመራ ቴሌቪዥን ላይ በኤርትራ ቴሌቪዥን ላይ ኤዲተር ነች። አንድ ሀገር መሪ ኤዲተር ሆና ቪዲዮ ፊልም ኤዲተር ሆና ስናያት በጣም ነው የደነቀን። እንደዚህ እንደምታስበው አይነት ነገር አይደለምና ይሄ አናኗራቸው ይገርማል። የሳቸው ብቻ አይደለም እንዳለ ባለስልጣኖቻቸው በሙሉ ተመሳሳይ የሆነ የህይወት እንትን ነው መታየው። እዚህ ከምታየው አንፃር ሰማይና ምድር ነው ልዩነታቸውና ይሄ ነገር ለምንድን ነው ብለህ ታስባለህ? አብዝናይ ወድ ሚኔ እዚ ተጋዳላይ እዚ ትማርክ ስዋእ ከሎ እምባባ አይተቀመጦን እምባባ በፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ አው ነይሩ ናይ ኩሎም ተጋደልቲ ከይዱ እምባባ ይቀመጥ አው ተሳቲፉ ክንሱ እምባባ ደይቅማ በደይመቅማጡ እንታይ ትጸገ አለቀ። እዚያ አባይ ደሆነ ትሕቶ ያዚያ እዚያ ከነግረካ በጣም ከቢድ ሆነ ሕቶ ከነግረኩም በጣም ብዙሃት ሰብ ተቀይም ብዙሃት ሰብ ካወረዳ ከሳብ ሀገር ሙሉ ተቀይም ያዚያ። ስለዚህ እንታዩ አበሱ እንታይ ስለዚ ገበረ እዩ ካብ ኩሎም ተፈልዩ እምባባ ደይ ተቀመጠሉ እዚ አቦና እስ ማን ይሉ አነ ከነግረካ ፈሌ ጀጋኑ ድብሎ ከባቢ የለን አነ ግልጽ ገሬ ነግረኩም አነ በተፈጥሮ ይሪኻዶ ጅግናዮም ከምዚዮም አይብልኒ አነ ከነግረካ በተፈጥሮ ከሙ አይብልን እየ እዚ ከባቢ ጅግናዩ እዚ ከባቢ አይብልኒ ነውሪ አይብልኒ አነ በቃ አነ ሰቤ ኤርትራዊ ድማ ተወሊደ አቤ ስለዚህ ኩሉ ህዝብ ኤርትራና አይ ጅግናዩ ተወዲያ በከምዚ ይደሐስብ ከም ገሊዮም ናትና ኮ ከምዚዮም አይብልኒ እንዴ ኢሳያስ አፈወርቂ አጠሊኡ እንዳረው አልካ አቡኻሲ አብዚ ጅግናዩ ክትብለና አይ ወይ ጅግናዩ ዝከባቢ ክትብለኒ አይትኽእኒኻ እንዴ ግልጽ ገይረ ይዛረበኩም ታንኩም ይኹ እንዴ
أنا كنقرأكم كم مجمريام أبتيوم أب إيرترا زلو حلفتي كنقرأكا دخمت علو أنا بحكي 3 عامت تقاليسهم ديوم أزيوم سبات زيوم عم ملكت حطو ترديكم على مكنياتهم نجيجا جيجا يبلون دلو نتسب أي كجاجا خلو جيجا هتقبر دلخا زبلو حلاف اندحر زيلا مشنا أي تقادا لا يكونن سوري عندي برات حيزو بزمرع بزكيد سلازبلس جيكنا كبلو نو جيجاي برازر سوري أنا زأمن كجاجا خلوه ميكي أبزيان تجاجيها سوري هرادالي زيا أنا دمانة حدا تجاجي خلها زيا ريت الخونة جيجا زيان دحري الكايو نو هاي تجاجا خون دبل ندحر كوينو زيا نجر اللوا زيا سلزي كم حدا حزبي عين زلنا أذن زلنا عمرو زلنا سبات انتي كنقبري دقبانا كنا حسبي دقبانا سلزي حوات أدل كبكم يعني زيا اندحر دملس اللي أكل دقافا اندحر عليو يديب سأقام إلا نايتو واحدة تسكيفة عاب كم زخاءات سلزي تدوخي دي عاتقون يرن حجق بعنا مازيا سلز فقط لي عاب سنر ويتقمت على فيديو حيزلن شو حيزوان بشاريت كناري عنا بلن ناتكو تشكر ناتكو خبرتنا خبر اندابلن شعون دلصان وصل مسكال حبابلن مسكال هيون عيسرين نيرو سلازي قمونا آتنا تنام أزلوان كاب جنة جميل كان جنة كمان صغيرة خلاها بقدام يتزاري بقومينا سلازي جنة ون أب حدا كده فانا ليك تديكيو حجب زعبا خسارة بيدرني قمونا آتنا أو آمين دبلا في فيديو مشانيتا در آيو إيه زياد حكي أنا قر حجب تايدا سكيفة ليري زم عيمانات اللي جغلب توادو حمد قبرني متايدا تشن قليلي أمبر قمونا آتنا حاسيا موريكا تلك التاني قال يربع له نكال حجني نو وفتصم تعمل بزا هايمانوتنا عقصتن كفاك سبيلا قد سخ نقرأكي بزا هايمانوت زيا زهر مكي جنت تقول حجزنا يا عينا كي تدنن رأسا سمايا موتي سلم سكوان استغاطع حجزنا يا عينا بهايمانوت كم زبالي زهر مكي يلا زمس ابتطلق كمت زعلو نقول ناتن صولك كجبريل كمبلا سوا قريب بزر حبرن هذا سوا مستفي رؤسو أي قاتضروني لهم مستغرق انتاي داخدا تقنين كبلا زي تقنين كتبلو تقنين كبل عين هاي تقولو أي فلتني تقنين زي تقنين مقناتو مستفي حتي مليلة خيلومو حوزوز بلو مقناتو والان سيدين ود تبعاتها تقنين مخدو تلو والان سيدين هاي دي أخوينوا ود تبعاتها اندحر تقنين كد كله اسم مساقوتي أزدلو دكاتي هواسن يخفوتيو أنا أكيد درافو قول سمعر كوي What is about the voice إلى أتينيرة شغلها إنت حتى قلنا كاي النفاس أتوقعيس من بس خازقولس حجي بقوم مسألة تقولي شو تقولي نادي أتقولنا أي فلتنيو سويت سبعي كل عيرة كلها تفاتحنا تدفرني كلها تعقاقي ولي كلها كقوم من جاحي زوان زلو نحن ما فنكلنا نوصل فريحنا أصلا دفرحة للولا تيلوان للولا سقبلا تيلون حجة حنت مرير وعنا قراتنا نعي أنا حقا ويلا تلقي وحاخر يا بريا حاخر يا مسكلي ما تتصلن حسيبة حجة بدري العظيم وين نفسي حتى لا نسمي لهم خيط خفت لهم بيدهم كيف خفتي أنا نفسي حتى نزوز من غيرين يا ردي أقول سريني ده حار بقى قدي فيح سلازي بقى مونيكا حفتي أنا إحنا أم نبولي يبلنا مس حدارنا أفاتحنا بقى كسيدر فيديو خن كفتاب لنا فيديونا نخفت بقى يسوس كروسوس بزي أحمد متيات كلا بقوليتك ندهر حين كلاقي قوليتك سلا زغنت كل خدان كنتي أو تيا ناي ولا تسقم غير كده لخ نفس قول تيا قاليلو فيديو ريان قال ماله قاليلو دسحق زي عود لما دسحقي اللي تبع عصاي ما حدا أنا تمت بحال مسانعتي النبرت ناتمت مسوط معرك النبرت بجنزب اليوم تبع شوب جنس سايا نقعد ولاد الذي منافس سديد الليلة ملينا يلا ناوشري ليانو إفلتاي ما مارتيا منافس سديد الليل سولتني بلوك جريا أنا كومي يا مني جوري جن سكد عني لك في تياس منافس سديد الليل عخا سديد الكادو لكن تاي منافستي أبي زلوا يا منافس تولكس نسخاي تردوني خان عايكن تمالن مولا ليتك قالوا سن حاضروا ملني إلى تني من سديد الكي إفريم كوميز جبركا اندحر مسؤوليركا اندحر كتكير داريها قطاي حزك ايلات قالوا له إلن خايلاتك أبقد مسابق قتلك إلني لا تفحيسك كتمتي أخي إلني بيدلني أنا حسيكم كنزار بيدلني فحسي الكتمتي أخي نابلني بيدلو أبزي أجازات تزارب تبزي ناتي كلهم بهم يحزوان بكا يبلن اسكي
أقحت بنك حجب دقة موصل دقة وصبله أبجزا خلا حنسب أبجزا خنبله شو كلهم كأفارات ينتنا بعد اللوخ أنا مساكين سلزخنا يقوم جيرون حجي وأنت اختل دلخ قليلي أول نعي حجي أبجزا خلو خزارة بن مش عود علينا مسود أنا كيد حجي أمبتا كلمة أنا خمس ناي مصحف قدسان أمبتا مهرب ولا تقل ثابت حجي قليلو قلا خلم دقة وصي أبدقة صعدة أقحت بن كفي خصر حكيم له حجي كانوا كانت أو تقمطه كان كيدا أبدقة جزء مش تقمطه شو وصل مسملة أقحت بن صعدة أو طلع شو خما غير الليلة طلع فرد كذا ولا كان السب كوفن بلا كان السب أبدا حجي خلنا نتكلم توالد اللوا حجي نتحنتي أبجز أدويلو بقى قلا بلا شو أنت يبلا حجي تأمر كثر ياخد دقة وصبله كان تخالك أدالي وايد صنح أفتق جزء حجي صعدة أقحت بن قرب الله قليلو حدش كم زغلتش حدشيت كيدا قاسا شعو أبا أفتق تقمطه شعو الناس اللي كله مسج سد الله بوصب نتحنتي اتحد أخيدا أو قمتها بلا حجي كيدي بكا ولا التمارين ولا التقولمانة قليلو خيد وصبلا خيد مسبلت أبا صنح تقحت بن كوفي لم مسقلة مليئة شعو قليلا بتأمر أقحت بن قلمنا قليلا دي حرقن ديقن كل نقر مسفلت كوا لا نفس خصل أكيد لا تميلك أغاك أمين تبلتاقو إلل تبلتكو وركو إلل تبلتكو إرترا تسميع زلو حدش زحقس بالسرات ويكا زحقس هنا لو ما عندي أبقصات محبرة ميديا تسميعكم موخم زلخم انت زي سميعكم مودما نخباب 18 عمت بزح أسرات تفتحهم اللو كابزون أسرات قليهم كباب 18 عمت أب أسر بيت زنبوري أم مالتيو زي نازي بيرجع لهم في الساعة أبليو أم محبرة وقطعت أنا مجمرتها خابوي أم بيبيو شاركوين مت إنه مالتيو يرجع لهم في الساعة قطعمي ترجع لهم في الساعة خمس طلعت من فطوة أب بزح أسر بيتاتنا إيرترا حنت خافتن نوح استأسرة بزح كرتن دبلا مخانا درجة بزح جزء أزنتيات طلع يقال خابزهم أسرات أسماتهم تفتحهم زلوا اسماتهم مالتيو أم محبرة وميديا زروخ بكوي نجدا يزر قبر هوت أتو تصفالم سلمان برهانه أسمرهم قبر ولد قويتهم كل التحوات داويتن ماتيوسن يوم زبل أما حبراو ميديا استزرق حد صحف أم بيبلغوا مالتيو إذا صحف زي ويلما إذا زي نازي انتهى يترجموا تينا أبز هجر مزحات نلعلي عسر شمونت عسرة لعلي عمتاتون ده يوم زت أفئة أبتحتي أزيو كفو زخونة أسر بيتات ناي سرعات عندنا زركبوا زيجاتات مزحاتهم زلوا تتريفوا زلون زقطل سقوم تنتاي خول زلوا بتوم تريفهم زلوا أسراتون نزوم أسرات زيهم زمسللو مسرح بجبو كلات أفكار لوا أنت زي كوينو زي سمع نجوا كم هاجر كم هزبي كبيت صعبين كل وصل زخانة بقى فتح له إذا زلوا من جستي من البات أب عبيتو أب شمجنو كلب من تيلو نزوم ما حيرتي ومزلوا بتصوتو وجل 15 كان بعلى أستير يوحنس مثلا سناي دبساي زي مثلوا إرمياس بابايو إرمياس درساي مالتي حوان سناي دبساي كم محيور كارش الخوت عمله بيتودد دابرها مسزبو مسقالو مسدرو خرخت خلالو أزي أويت ملا حفاشي كاب حجنين يودم ما حفاش دمتو قالسو معرة المكل خال هاجرو زجبرو عبركتو معرة نتسألين ممكات زجبرو عبركتو نتعوش تزلوا عن زادما كسمع يقبع وزحات زي سمعنا يوم كأنزاتات أفقود شلالو وزحات زي حبسنا يوم نبعت أفقود أبسمرا حدش زينا يسمعلو دحر 18 عمت بيت ما أسرتي ستفتحو أسرات كمزلو لما نسمع لنا بزعبا أسرات تقدسنا أسرات كفتحو كمزلو من نقصقص زنبرنا زحاتنا أسرات يفتحو كمزلو انتدأ سمعنا لما بتعمي صبو كمزقنا إذن قرزي خاء قصل بفلاي اتي أبيت ما أسرت زلو إرتراو زيقا بمفتحو نزي زينازي مسمعنا بزي قدس أبلعدي منقست إرترازن لنا دقفي كنت قومو انقع نابيتهم بسلام نابتا سترقهم بسلام تحوسوا اتهم تريفهم زلو كمزي حجن سقو زلنا زتفتحو زيقاتات خمو تفتحهم
ብሓቂ እቶም ኣዝዮም ዝናፍቅዎም ዝብህግዎም ስድራ ቤቶም ክሓቕፉ ንምነ ይምነ እዚ ነገር እዚ በዝያዳ ክስርሓሉ ድማ ክተባባዕ ምእንትን ሓሳበ ይህብ እቶም ዝተፈትሑ እሱራት ዜጋታትና ድማ እንኳ ሓጎሰኩም እቶም ስድራ ቤት እውን እንኳ ሓጎሰኩም ክብል ይፈቱ ሰሰናይ